معلش يا جماعة. عموما عندنا round number 1 حاليا سناك، نورنا نور السعودية كلها. عندنا طبعا فاضل the one and only حبيب الكل. Shit. اظن طلع هذا. المهم sorry خلينا يا بسم الله. ال game ال stock already راح. فاضل للاسف سوى SD على بداية ال round. Yes. اوه حلوة حلوة حلوة. حلو سناك مرة اخذ ال stock بسرعة. بسرعة ما انتبهت. ايوه I believe انه الشخص الوحيد اللي كان يلعب بانجو غير سناك اللي هو كان عبد الاله عبدل، وعبد البطل صح ولا لا؟ ها؟ Okay حطه في النص انا ميل كذا على جهتي. صوتي طالع. لا علي صوتك شوية. اي الحين صوت. Okay بس شوية علي. اظن نحط شو بقول لك السماعة دي صح؟ مو مشبوكه؟ خلاص انا اكمل هذا. خلاص معك انا معك. معليش والله شوية technical difficulties لانه صار عندنا فجاة مايك واحد، فباليلا راح تسمعوا موزة يتكلم. مو مشكلة. ايوه معلش انا مرة تشوشت شوية ضيعت ال commentary، بس انه ان شاء الله من بداية ال round الجاي راح اركز مرة كويس. اعطوه ال gentleman jab، اعطوه ال up air، بس انه up air ما راح تقتل حقت بانجو مش قوية، لكن ال up tilt لبعض الناس يقارنوها بسنيك up tilt، مع انه obviously لا لا worse in every way possible زي ما سناك يقول، لكنها up tilt و kick، فعرفت لازم سنيك. انا سناك ميجا مان up tilt. No. هيك احسن. قول say yes بس. لا say yes بس. يا اخي I love Snack so much. حلو. يعني كسرت كاميرات المكان ودحين بتكسر كراسي؟ ليش تفضحنا؟ ما طلع طاير. والله yes I agree with you crime. Also انا سووا لي assign for both commentary على جلت جير وسماش في نفس الوقت، وال brackets الاثنين قاعدين يلعبوا في نفس الوقت، بس thankfully في احد مسك محل في جلت جير. مع انه would have been kind of cool لانه لطيف كان قاعد يسوي commentary، بس كذا انا لطيف. Game number 1 الحين راح game number 2 حاليا. ال stage هذه طبعا الفترة ما كانت موجودة ابدا، لكنها احسها مرة زي داون سيتي، بس انه ال platform اصغر شوية ولا يتهيألي ما اعرف. عموما ال stage هذه ممكن تسوي benefit لكلاود اكثر، لانه juggle حق كلاود مرة حلو، يبغى له platform و لا. Juggle كلاود مرة حلو، بس انه ال recovery حقته مش مرة. عموما لسه round يعني في ال forward smash اللي سواها مرة كانت ballsy حلو. Okay. I wonder who is that. I wonder who is that. I wonder who is that. Maybe he tastes like potato. المهم maybe. عموما حلو. شو اسمه؟ فاضل قاعد لو تلاحظ مع انه هو في ال disadvantage قاعد يلعب defensive لو ملاحظ. حلو okay لازم يستخدم ال limit. حلو سناك سوى cover لل get up option، get up attack وال jump وصل ال roll، بس انه كان ممكن لو مسك ال ledge شوية اطول كان ممكن طلع من ال situation. Okay اوه مسكه ب down smash على ال ما في grab box لانه قالب نفسه down smash والله يعني. حلو سوى ال jab block down smash. ال jab الثاني كانها سحبته على جوا ولا؟ المفروض ان السماعة تشتغل عند المايك. عموما حلو سناك معاه ال bomb still، كان ممكن يسوي له utilize فاضل بانه يسوي له up throw، ممكن up air بعدها وانه طيب dash attack ويموت. حلو عموما فاضل still in the game ومعاه limit، مع انه في يعني stock advantage مرة كويس. Yes غير انه I believe بانجو heavy صح؟ Believe مرة heavy. Down tilt. راح يقدر يرجع. okay، حلو، ال double jump حقته ما خلصها على طول بسرعه. اوه لا، ال mistake، لا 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 لا، مو زي كذا سلاك، لا مو زي. اعطاه foot. اعطاه ال footstool في النهايه just to assert dominance. حلو، that was fast.